وش اتکے بلوچ راج، ہر کجا ات وش و شادان بات ات۔ مروچی یک وشیں حالے پہ بلوچ راج ءَ۔ وشیں حال ءَ چہ پیسر من درست ءَ چہ گوں دستبندی کنگ لوٹاں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ یک وشیں حال انت پہ بلوچ راج ءَ۔ یک جوانیں فلمے بزاں کہ تامورے زوت شنگ و تالان بیت فہیم شاعر ءِ یوٹیوب چینل ءِ تہا۔ آ فلم ءِ نام انت قسمت۔ و قسمت فلم ءِ شوٹنگ بزاں کہ اے تامور ءِ شوٹنگ سئے لوکیشن ءِ سرا بیتا، یعنی کہ سئے جاگہ ءَ بیتا۔ یکے و تربت آپسر ءَ و دومی ابچوکی ءَ و سیمی کراچی ءِ تہا اے شوٹنگ بیتگاں۔ چوناہا ہرچے محنت کنت ءَ آئی ءِ مز یک نہ یک روچے مردم ءَ رسیت ءَ۔ من امیت کناں کہ اے تامر شمارا دوست بیت و فہیم شاعر ءَ اے محنت ءِ مز الما رسیت ءَ، پرچا کہ اے تامر ءِ تہا ازمکار فہیم شاعر، شاہنواز ملنگ، قیصر امجد، حیدر نور، عزیز رحمت، سلیم صادق، ذاکر بلوچ، عطا گل ءَ جوانیں رنگی ءَ کار کتگ۔ و اے تامر ءِ تہا ردکار و بتکار فہیم شاعر، قصہ و سوجکار فہیم شاعر۔ و قسمت فلم ءِ تہا شما دو سوت نوکیں ہم گوشدار ات۔ اے دوئیں سوت یکے استیں جام ابراہیم ءِ و دومی استیں بانک اقرا بلوچ ءِ۔ و قسمت فلم ریلیز بیت سال ءِ پہلا ماہ ءَ و پہلا تاریخ ءَ۔ امید ہے کہ شمارا اے فلم دوست بیت، ودار بکنے، فہیم شاعر ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے۔ بیا دیمترا گوشداریں فہیم شاعر ءِ جند ءِ ریکارڈنگ ءَ کہ فہیم شاعر قسمت فلم ءِ بابت ءَ چے گوشگ ءَ انت۔ السلام علیکم، من فہیم شاعر۔ من بس ہمے گوشگ لوٹاں کہ قسمت تامر زوت منی جند ءِ یوٹیوب چینل فہیم شاعر فلم ءَ انشاءاللہ شنگ و تالان بی۔ دیمے سال ءِ اولی ماہ ءِ اولی روچ ءَ، 1 جنوری 2023 ءَ ریلیز بی قسمت تامر۔ چارگ ءَ بیال مبئے۔ منتوار۔